چلو، لڑکا ڄمدے، لڑکی ڄمدے، ولے خسرے کیݙوں ڄمدے؟ کھلائے نا، کھلائے نا، اے رب دی مخلوق ہی وے۔ ہاں، نر، مادی، مرد، عورت، ہی، شی، اوندی تریجھی مخلوق ہے، مخنث، ہجڑا، خواجہ سرا۔ ایویں آہدن؟ ہاں؟ انہاں نال مذاقاں نہ کیتیاں کرو۔ حقارت دی نظر نال نہ ݙٹھا کرو، بڑے بڑے ولی ہن انہاں اچ۔ ہاں۔ ہاں، اے بعض لوگ ساݙے شعبے اچ بعض مولوی ہن جیڑھا ساکوں خراب کیتی ودن۔ اݙے ہی کجھ ایہو جہے ہن جیڑھے انہاں کوں خراب کیتی ودن۔ ہاں، ہر شعبے اچ ہوندے ہن ہک بھما۔ ہݨ جھٹ کروموسومز واسطے اݙے لائبریری اچ ونڄݨا پوسی، ول لیبارٹری اچ ونڄݨا پوسی، ول اݙو ورکے۔ مولوی بھی پڑھے لکھے ہوتے ہیں۔ ہاں، مولوی بھی جاہل مطلق نہیں ہوتے۔ ہاں، چاچا فواد چوہدری پڑھا ہویا کائنی شودا۔ او آہدے جݨے اے جیڑھا فروری دا مہینہ ہے، اے 32 دا مہینہ ہے۔ او مرے ہکو 28 دا مہینہ۔ پچھلی دفعہ چیتا رلے جݨے رمضان شریف دا پہلا روزہ جیڑھا سی، 14 رمضان کوں سی۔ تساں کہہ نہیں میں ٻیٹھے۔ رمضان شریف دا جیڑھا پہلا روزہ ہوسی۔ اساں مولوی پاگل۔ ہاں، بس ٹھیک، اچھا، او بھولے ٹھیک آیو۔ ہاں، پڑھے لکھے کائے نہیں تے سنڄاݨدا ہے۔ ہاں، اے نہ کہے ساݙے کول تساں سٹگما پچھو تاں تہاکوں ہݨے ݙسیسوں۔ ہاں، مطلب نہ کہے ساکوں کشے دا پتہ کائے نہیں۔ ساݙے کول خلیے پچھو تاں تہاکوں ݙسیسوں، ساݙے کول سیلز پچھو تاں تہاکوں ݙسیسوں، ساݙے کول کروموسومز پچھو تاں تہاکوں، کیمسٹری ول جڑو۔ ہاں، تہاکوں سارے، اللہ دی قسم، میں تاں آہدا وداں، میں کہ تساں پھٹکڑی the formula ݙسو چا۔ کنگ آف the formula. چار وار کھلے کھادے تے مسیں پھٹکڑی the formula پکایا تے۔ ایہو جیڑھا لمبا۔ او ٹھیک ہے، او جاہل ٹھیک ہے، پڑھے لکھے۔ او کشا کائنی، اساں پڑھے ہوئے ہو، او مولوی شولوی ہے۔ ہاں، واہ۔ محلل، تحلیل، محلول۔ ہاں، اے ول فزکس پڑھݨا پوسی۔ ہاں، ساکوں نہ لوائے ایویں بس، ایویں بھولے اساں ٹھیک ودے۔ اے سب توں پہلے چاہے نظام الاوقات ݙتے مولوی آوے۔ سبحان اللہ۔ اے جیم وقت دی تقسیم کر تے ساکوں گھڑیاں بݨا تے ݙتن، مولوی آوے۔ سبحان اللہ۔ جئیں سورج ابھرسی، سورج لہسی، کتی وڄے ݙوپہر تھیسن، کتی وڄے کیا تھیسے، اے مولوی ݙسیندے۔ جئیں آکھ ݙتے بھئی اے فجر دی نماز the time 2024 اچ، جنوری اچ، ایں ݙینہوار کوں فلاݨے ٹائم ہوسی، اے جدول جئیں تیار کیتے مولوی ہئی۔ ہاں۔ مولوی، مولوی فسادی ہن، تساں فسادی وے، اساں فسادی ہیں۔ اساں قرآن حدیث کھڑے سݨے نے، فساد کیتے اساں؟ ہاں، ساݙے رلے رل تے ٻہو، اساں تہاکوں ݙساؤں قرآن مجید جو، اساں تہاکوں سائنس ہی کڈھ ݙیوں، بیالوجی کڈھ ݙیوں، فزکس کڈھ ݙیوں، کیمسٹری کڈھ ݙیوں، کاس تھیٹا کڈھ ݙیوں، ٹین تھیٹا کڈھ ݙیوں۔ کڈھ تے تہاکوں ݙساؤں بھئی قرآن مجید آہدا کیا۔ ہک ہک آیت وچوں سارا علم کڈھوں نا، ساکوں محمد دا غلام نہ کر۔ بھائی میں ڄٹاں دے سامݨے آ کے میں ڄٹ شٹ بݨ کھڑ۔ ڄٹ من الوٹ لو کان من الدگہ۔ سبحان اللہ۔ لڑکا کیویں ڄمدے تے لڑکی کیویں ڄمدی ہے؟ قرآن دی آیت ہے، یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور۔ بیالوجی والے ول آہدن۔ بیالوجی کݙوں آئے؟ علم قرآن ہی چوں آئے۔ ہاں۔ اے جیڑھا منجھ دے ڈھڈ اچ پلانٹ اللہ سئیں فٹ کیتے، فلٹریشن۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُمْ مِمَّا فِي بُطُونِهِ مِنْ بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ۔ پڑھے تاں ہیں کہنے والے، جلے 10ویں پڑھدے پیا سے ول آیت پاک سارے کول استاد ہوراں پڑھائی، کوئی کیا پڑھے، کوئی کیا پڑھے، میکوں استاد ہوراں کہا توں ہی سݨا، پیراں دا ٻال ہے، میں کہیا اکھیں نوٹ تے سݨاواں، پڑھ تے سݨاواں۔ میکوں پیا آہدن توں جیویں مرضی آوے سݨا، میں ول جلے پڑھݨ والے سارے پیا آہدن، میکوں پیا آہدن مولوی آ، میں کہ میکوں آہدن حافظ، میں کہ جی، میکوں پیا آہدن یار اے ڳالھ سݨ، اے ٻئے قانون تیکوں نہیں آندے تے قرآن دی آیتاں تیکوں کیویں آندے؟ میں کہ پکائی جو ہے ودے۔ ہیں؟ اے جیڑھا میٹابولزم، اے جیڑھا وچ فٹ تھیا کھڑے، اے کݙوں آئے؟ اے سارا کجھ وچ۔ اوں ویلے ارادہ ہئی بھئی ڈاکٹر بݨوں، ابے ہوراں آکھا بھئی ڈاکٹر بݨانے آں تیکوں۔ ول استاد ہوراں کول ڳیوسے بھئی ڈاکٹر بݨنے۔ استاد ہوراں آکھا ول پتہ ہے تہاکوں اساں ڈاکٹر کیویں بݨیسوں؟ اساں کہ کیویں ڄݨے؟ ول ڈھڈ پکڑا، اوندا آپریشن کریسو، ول بندے دا آپریشن کرے۔ ڈھڈ کول ݙر ڳیوسے، بھڄ ڳیوسے۔ اساں آکھیا پہلے ڈھڈ کوں پاڑوں، ول بندے دا ڈھڈ پاڑوں۔ اساں نہیں بݨیا۔ ول اساں ݙر دے والی دے مولوی بݨ ڳیوسے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ نظر آئی پتہ نہیں ڈھڈ پاڑوں ودے کہیں دے۔ چلو شکر ہے ہݨ۔ او جیڑھا کجھ اڳے دا چیر پاڑ کر دے، ٹانکے مانکے لاواں، ہݨ چلو صفائی شفائی کریندے وے۔ بابا ددڑ آندی ہوندے، او چھنڈکیندے ودے ہیں بس۔ ددڑ مچی پیندے، ترکا مار دے، مٹی شٹی ڄما دے ول چلے دے۔ یا برتن خراب تھی ہووے تاں پہلے ول ریت نال منجیندے ہن، ول سوا آ ڳئی، اوندے نال منجیندے ہن، ول ربڑ والی کچی آ ڳئی، اوندے نال منجو نے۔ ہیں؟ منجیندا ہوسے نا۔ میں تلاش وچ کھڑا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ چلو توجہ بھائی، توجہ، بالکل توجہ۔ تہاݙی توجہ حاصل کرݨا چاہنے ہیں تاکہ تساں تازہ دم تھی ونڄو ول قرآن سݨو۔ ہاں، اے سائنس پڑھو نا والے مطالعہ، او سائنس والے آہدن، او کروموسومز ہوندن، او غالب آ ونڄن، او لڑکا ڄمسی، اوندے غالب آ ونڄن، لڑکی ڄمسی، اے او ول چیزاں اختیار، انہاں کوں XXY Y دا ناں ݙیندن، ول او ونڄ کے نتیجہ اخذ کرن۔ نہیں، بس ٹھیک ہے، قرآن حدیث سوہݨا ہے۔ ٹھیک ہے نا؟ او علم ہی ٹھیک ہے، تحقیق تھیندی ہے، بندے دی علم تھیندے، اضافہ تھیندے، بندے کوں پتہ چلدے کہ اللہ دی ذات پاک نے بندے دے اندر کتنی صلاحیت رکھی۔ کوشش کیتا کرو، بس اوں علم دے پچھوں لڳا ہے نا، بس ذوق واسطے ݙے گھنا ہے، ورنہ ہر شے دا علم دا اگر ماخذ ہے، علم جتھوں سارے نکلن، او علم قرآن ہے۔ ایکوں ام الکتاب آکھا ویندے۔ چلو بھائی، ہک ڳالھ آہدا پیاں، تساں کوڑی جائے نا۔ کرسی تے ٻاہوے۔ ہݨ سارے وصل چھلاں۔ ہاں، 12,000 پیتی ٻیٹھے ہوئے، اڄاں ہی پتہ نہ لڳدی۔ جاہلاں کوں کیا پتہ ہے ملک کیویں چلدن۔ ساری زندگی تلیں دے اتے گزری، اڄ ملک ٻیٹھے چلیندن، چلدے ملک۔ ملک چلائے عمر، ملک چلائے عمر بن عبدالعزیز، ملک چلائے سلطان محمود غزنوی، ملک چلائے سلطان صلاح الدین ایوبی، ملک چلائے سلطان نور الدین زنگی، ملک چلائے، ملک چلائے۔ ایہو جئیں غلام دی ضرورت ہی وے۔ دعا پنو، دعا پنو، دعا پنو، جیڑھی آفت آئی ہوئی ہے، خدا کرے ٹل ونڄے۔ آمین آکھو سارے۔ آمین آکھو۔ نہ تاں میں ٻئی دعا ݙیساں، اللہ کرے ول 5 سال ودھا رہے۔ ٹل ونڄے، جلدی ٹلے، جلدی ٹلے۔ خدا دی قسم ہے، ݙکھ ہے چاہے اساں۔